کسے ہور وی میرے نال گپ ڈاری ہوسی، مطلب۔ چل چکر لگی کھڑے پاسے۔ السلام علیکم۔ شیطانی نکی بہن تھوڑا جہا نا۔ کیا، میں کیا کیتا؟ تو فون ہی میں کرن لگا سا، تو اچھا یار، اتنی دیر، اتنی دیر لگ جائے۔ اللہ اللہ، شادی تو پہلے یہ حال آ۔ میں لگنا کچھ اور سوچنا پیسی۔ کدھر، کدھر مری، راج کوئی اور لبھی گیا سی؟ کدھر اور نہ، پاپے ہوراں نکلے نے، انتظار کرنی سی۔ پاپے تہاڑے کی آئی کسے نہیں اچھا ہے۔ یہ اچھے، اللہ ماڑے پاپے نی عمر لمبی کرے۔ ہاں، خالی عمر ہی لمبی کرے، اس پاسے بیاہ شاہ اس طرح کرائی۔ اس بیاہ کرا، فارغ کرو اس کی۔ تاکہ اپنے گھر آلے تہاڑی ماری پچھوں چل، اور کیا؟ ارے نا نا، پاپے مارے کڑی لوڑنے پے آں۔ کڑی نہیں، اس واسطے کوئی بڈھی کھاپڑ، بڈھی اس کی بن وچ۔ بڈھی کھاپڑ کیاں لوڑیے؟ ہاں، بس۔ اتھے ہی سے قابل ہے۔ ماڑا بھرا سوہنا، گبرو جوان ہے، ماشاءاللہ۔ تساں تے مٹھے جی بہت چنگے ہو نا۔ تکو نا میکی دوروں تکو لگنا شہزادہ 0 کلومیٹر۔ سیانا، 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 ایک تے پانی یہ لیٹ۔ اللہ۔ پانی لیٹ نہیں، درد کرنی۔ میں لگنا میں کچھ اور سوچنا پیسی۔ اے شادی تو پہلے مار کٹائی۔ کیا مطلب تہاڑا اور سوچنا؟ اے، ماڑے بال اتنے سوہنے سیٹ کری تے آئی سی، ہاں، پراندا پائی تے آئی سی نا تے۔ اس واسطے کہ میں اے بندہ آخر ماری ٹٹا ٹٹا تو بچی۔ میرے ناخن تو بنتے ہیں نا، اے تکو۔ جینوئن مانا خان مارے، میں مذاق نہیں کرنا پیا۔ اللہ، ساریاں گلاں چھوڑو۔ ہاں۔ پاپے نال گل کیتی نے؟ کیڑی؟ تساں رشتہ کنی تے ایسو۔ او میں رشتہ کنی کہ کدوں نہ آ رہا ماری۔ پر جلے میں سوچنا، جانا نا، میں فلیش بیک کی جانا نا جلے، تے تہاڑے گھر میں دروازے اندر بڑنا وا، تہاڑے دوست بھرا نا منہ نکلے، ٹٹڑن، پچھے میوزک بھی بجنا۔ وہ لگنا مایو کریشی نا سالا ہے۔ مطلب، اس نے کوئی خوف اس نے اتنا۔ صحیح میں ہاں، تو کہ تک معصوم، پھل چڑی، گلاب نی کلی۔ او دوست پتہ نہیں ماں پیو کیا کرنے رہے۔ اللہ نا کوئی گل نہیں نا، ادھر کھانے پینے زیادہ ہے نا اس بارے۔ کھانے پینے زیادہ نہیں نے۔ اس نی پوری پوری توجہ ماڑے پر ہے۔ ہیں؟ ہاں، ماڑے پر ہے کہ وہ مکی آنا اے بلوڑا جا ماڑے ہتھ کھرے آ جانے، ایک باری گل۔ نہ، نہ، میں پاپے نال گل کیتی، تساں فکر نہ کرو۔ پاپا آنے سے اللہ انہاں کی آخیو کہ گھر اچھن، گل کرساں۔ تو گل کیتی ہے؟ ہاں، راضی کرنے نی کوشش کیتی میں۔ واقعی؟ ہاں۔ اے سچی بانی پئی؟ سچی بانی ہے نا، اور کے؟ آہا ہا، کیا بات ہے، اس لیے نہیں جس رکشے کی اشارے لگے۔ کتنی خوش فہمی نا تجھے۔ خوش فہمی ہے نا، خوش فہمی۔ دیکھو، بندے کی خوش رہنا چاہیے نا۔ اینک ٹنگنے نی اینک بھی بنائی ہے۔ ہاں، صحیح۔ بندے کی خوش رہنا چاہیے نا، خوش فہمی میں اتنا رہنا چاہیے نا۔ خوشی ہے، میں تہاڑے نال خوش ہاں، ٹھیک ہے؟ تہاڑے نال میں خوش ہاں، بہت خوش ہاں، قسم اللہ دی۔ اللہ می دسو، ہن کدوں ایسو گھر؟ نہیں، تو پوری پوری بیک گراؤنڈ بنا نا۔ کیا بناواں؟ یہ پاپے تہاڑے تو آکھیا کہ واقعی بڑے اچھا، ہاں، ہاں۔ تہاڑے گھر رشتہ منگنے واسطے۔ ہاں، پاپے کی میں ساری گل دسی تے پاپا آنے والا، میں سوچساں نالے مٹھو کیا ہی گھر چکر لاوے۔ ٹھیک ہے، چل فرض کرو تو پاپا ہی ہے۔ ٹرائی تو کری کے نا۔ پاپا ہی ہے؟ ہاں، ٹھیک ہے۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام۔ میرے کو بو آ رہی ادھر تک۔ ادھر تک سے، ادھر کدھر تک نہیں تھی۔ پاپا اسے طرح کرنے نا۔ اچھا، اچھا، اچھا۔ چل ٹھیک ہے، میں کل کری کے سب کچھ کرنا وا تھا۔ ہاں کا۔ تے تو وہ بیک گراؤنڈ تیرے بنا۔ ہاں۔ اس کی پکا کر، اس کا کوئی پتہ نہیں ہے وہ۔ جس طرح زیادہ روٹی کھائی کے چلو، اس کو سب زیادہ ہسنا۔ تے کون میرے پاپے نیاں بہوں گلاں ہوئی گیاں۔ اتنے چنگے میرے پاپا ہوری، ایک تے راضی کیتا، دوآ تساں گلاں وی سنانیاں۔ نہیں، نہیں، تہاڑا پاپا تے تہاڑا پاپا سی، کوئی ایسی گل نہیں یار۔ ہاں۔ او ایک پاپا تہاڑا کہ کوئی تہاڑے 10 پاپے وی ہون، میں تے پھر وی بیاہی کے کنی ایسا۔ ہائے۔ اس نے کوئی ایسی گل نہیں ہے۔ بس تساں جدوں ایاں آخنے ہو نا۔ اس سونی تہاڑی زبان، اللہ جاننا۔ اس سونی گلاں کرنی جس نی وجہ نال میں گرفتار ہوئی گیا تہاڑے عشق چ۔ ہائے اللہ، سچی؟ چل پھر چلیے۔ ہاں، ہاں، چلو، چلو۔ تے جاسے تے میں تیرے فون پر گل کرساں جلے میں آساں نا۔ ہاں۔ میں تیرے نے فون کری گیاساں، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ تے گھر کوئی ڈنڈا، سوٹا، دراٹی شاٹی، بولا شولا، ساری چیزاں سائیڈ تے رکھی، ٹھیک ہے؟ کسے نی ماڑے منہ چ کوئی گل غلط نکل گئی۔ مکی تے نہیں پتا کسے رشتہ منگنا، کسے نہیں منگنا، گل نکلی گئی۔ تے میں او پھر لوڑسی کوئی سوٹی ڈنڈا، تے او کول نہیں ہونی چاہیے، ٹھیک ہے؟ اللہ، میں ساری چیزاں چھپائی چھوڑساں، لیکن تساں پھر دھیان رکھنا نا۔ دھیان میں پورا پورا رکھساں انشاءاللہ۔ ٹھیک ہے۔ تے تہاڑا تے میں ساری زندگی دھیان رکھساں۔ ایک گل بھابی نا یقین دلایو۔ چل، میں کوشش کرنا نا۔ کوشش نہ کر، نہیں، پکی، ماڑے تو زیادہ تو یقین ہوئے تو زیادہ اچھا ہے۔ ہاں۔ تو آکھسیں، "بابا جی، میں جس طرح وہ مٹھو رکھن، میں اس طرح ہی رہ سکتا۔" ہاں۔ ابا جی، بالکل لگی جائے گی۔ امی۔ ایک ایسا۔ بات ہی ہو گیا۔ جذباتی۔ اللہ، میں جلنی ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ میں بھی نکلنا، میں ذرا پوری بکری شکری چھوڑی ہے۔ چلو، ٹھیک ہے، ٹھیک ہے۔ اوکے۔ اللہ نے حوالے۔ چلو ٹھیک ہو، بھاپے نے بھی گپ لا لے سو، کوئی ایسی گل نہیں۔ ہائے۔ یہ رات صبح نی ہلے گئی ہے بازار، ہلے تک آئی نہیں ہے۔ السلام علیکم پاپا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ وعلیکم السلام۔ رانی کتھے گئی ہے؟ رانی بازار گئی ہے سبزیاں گھننے واسطے۔ یہ ہلے تک اچھنی نہیں پئی۔ بازار ہی رش شش ہوسی گا۔ اس واسطے کرے گئی ہوسی۔ او آ جاسی۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ کیا حال ہے بابا، ٹھیک ہو، خیریت ہے؟ اللہ نا شکر، تساں سناؤ؟ بس الحمدللہ۔ بڑا سوٹ شوٹ مارے نے بابا۔ بس یہ نواں سوایا نا ذرا۔ کس خوشی چ؟ میں بھی کوئی سمجھا کرو نا۔ اچھا، اچھا۔ ہاں، ہاں۔ اور چوٹ ٹمکے نی تیاریاں تے نہیں ہن؟ ہاں، ہاں۔ اچھا، اچھا، ماشاءاللہ۔ اپنے کری جا رہے، کسے ہور نا بھی خیال رکھنا چاہیے نا جی۔ پہلے اپنا کرساں نا، پھر کسے ہور نا خیال کرساں۔ لالا جی، دیکھو، بھیناں جوان ہون نا گھر تے پہلے بھیناں نا سوچنا چاہیے۔ ہاں، ہاں، یہ گل تو صحیح آکھنا پیا۔ ہاں، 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 کری گچھنے ہو، تے مننی بھی چاہیے نا۔ ہاں، ہاں، کری گچھنے تساں۔ بیاہ تو اس نا کرساں، کوئی اچھا جا رشتہ بھی اچھے تے پھر نا۔ رشتہ؟ رشتے تے تساں نے اگے پچھے پھرنے رہنے، پرکھنے نی لوڑ ہونی بس ذرا۔ اگے پچھے کتھے؟ بس تساں اکھاں نا پھر علاج کراؤ۔ او میں تے چاہنا ہے کہ میں اپنی بھینوں نا جلدی جلدی بیاہ کراں۔ جی، جی۔ اس واسطے کوئی اچھا جا رشتہ آوے تے پھر میں کراں نا۔ اچھا، اچھا، رشتے مراد تساں نی کیا ہے مطلب ہے کہ، کیا ہے مطلب ہے کہ او رشتے کیوں نکلنا ہوئے؟ او مطلب کہ او اس نے کہ زمیناں چ میں نکلنا ہوئے؟ او نہیں جی۔ اچھا، رشتے نی مراد تساں نی کے وی؟ ماڑا اے مراد ہے کہ پڑھیا لکھیا ہوئے، گبھرو جوان ہوئے۔ اصل وچ پتہ ہے کہ میں تساں کول اسے چکر چ آیا، تساں کی پتہ ہے، پڑھی لکھی تو زیادہ ہے، ماڑی ساری فیملی پڑھی لکھی ہے۔ ہاں۔ ساری فیملی ماڑی باہر ہے۔ ہاں۔ میں انہاں وچوں کسے کی تساں کول بھیجنا سی۔ اچھا، اچھا۔ تے چاہ پینے واسطے نہیں کہ جاؤ چاہ پیو۔ کس واسطے بھیجنا سی؟ اسے گلے واسطے جڑا میں گل کرنا پیا تساں نال نا۔ کیڑی گل کرنا پیا ماڑے نال؟ اے میں خیر ڈورا دی۔ کیا آکھے؟ نہیں، نہیں، ماڑا مطلب ہے، نہیں، میں آکھیا، مطلب، جڑی گل میں تساں نال کرنا، دھیاں بھیناں رشتے نی، جوان تے رشتہ دینا چاہیے۔ ہاں، ہاں، دینا چاہیے نا۔ میں تساں کول، اے کیا؟ اس سلسلے چ حاضر ہویا ساں۔ اے کہ دیکھو جی، شرم ہوسی ہے جی، تکو میں ڈائریکٹ آپوں اپنے رشتے نی گل کرنا، کوئی آسان گل تے نہیں ہونی ہے۔ پانی، پانی تھوڑا، تھوڑا پانی، تھوڑا۔ پانی کیا، رانی؟ جی پاپا۔ او پانی گھنی آن۔ پانی آنا؟ ہاں، ہاں۔ ہلا۔ آ جل میں آپ تو پانی گھناں۔ تے میں اس سلسلے چ حاضر ہویا ساں کہ تساں اپنی بھین جڑی ہے، تساں نی، اس دا رشتہ تساں نی ماڑی چھوڑی پیا، تساں رشتہ دینی چاہیے۔ کس واسطے رشتہ منگنا پیا؟ جی، میں محلے والے واسطے۔ کیا بانا ہے؟ اپنے واسطے لالا جی، تساں ڈاڈھے لوگ ہو، ڈاڈھی گلاں کرنے، اپنے سے میں رشتہ منگن آیا نا جی۔ اور رشتے اس طرح نہیں منگی رہے۔ جی۔ رشتہ کرنے واسطے کوئی گھر نا بڑا آنا ہے، کوئی ماں پیو اچھنا رشتے نی گل کرنے واسطے، آپو کس طرح منہ چائی تے آ رہے ہیں؟ واہ، بہت سوہنی گل کی تساں۔ میں تساں نی گل تسلیم کرنا۔ میں اس واسطے تساں کی دسیا نا، ماڑے سارے بھیناں بھرا باہر نے۔ ہاں، ہاں۔ تے، ہاں، ایک جڑی نا اتھے جڑی نا اتھے، بھین ایک ماڑی اتھے ہونی ہے۔ تو اس کی آنے آ نا؟ او بھی ماڑے ہم قد ہی ہے۔ اچھا۔ تے میں اس کی تساں کول ہوئی سکنا بھیجاں۔ ہاں، اس کی آنے آ تو گل بات کراں اس نال۔ عمر اس نی کافی ہے۔ ہاں، ہاں۔ لیکن قد اس نا ماڑے چھوٹا ہے۔ یہ کیا ہے؟ بس اللہ نے کم لینا۔ اللہ نے کم لینا۔ تساں تو کچھ چھلو۔ ہاں، تک نہ سکے سے گبھرو چھلو جوان۔ جو سو تساں۔ نہ، مطلب، تعریف ہے، تعریف ہے، کوئی ایسی گل نہیں ہے۔ تے تساں، ٹھیک ہے نا؟ ہاں، ہاں۔ تے میں پھر تساں کی انشاءاللہ اپنی بھینوں کی بھیجاں سکو، ٹھیک ہے؟ ہاں، چل بھینوں کی بھیجاں نا۔ مہربانی کرے۔ سوچتا میں تارے بارے چ۔ نہ، نہ کرے، بس ہاں۔ تے کم کار کیا کرنا ہے؟ میں کم کاج جی، بزنس ہے ماڑا۔ کیا بزنس؟ بزنس کرنا میں، بزنس۔ بزنس، بزنس، کوئی کیا بھی دس نا۔ بزنس کاروبار نہیں ہونا، کاروبار۔ او میں کرنا۔ او کیڑا بزنس کاروبار نہ، کوئی کہے دس نا، اے کم کرنا۔ لالا جی، میں کدے کچھ کرنا، کدے کچھ کرنا، ماڑے کول کئی بزنس ہے۔ میں اے ریڈیو کھول کے بیچنا۔ اچھا، ریڈیو کھول۔ ٹیپ والا کم ختم ہو گیا۔ ہاں، ہاں۔ ٹیپ والا نہیں ہے۔ او کئی لوکاں ماڑے کول آ کے جمع کرانا، میرے کول آ کے بیچ۔ ہاں، ہاں۔ او میں تھوک نے حساب نال دبئی بیچنا۔ دبئی؟ کنٹینر جی، ہاں جی۔ امپورٹ ایکسپورٹ؟ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ کنٹینر دبئی بھیجنا۔ اچھا۔ اس میں زر مبادلہ میں لے کے آنا۔ اچھا، اچھا۔ تے باقی ہور بھی اتھے لکڑ لکڑ دا کاروبار ہے۔ لکڑ نا کیا کاروبار ہے؟ لکڑ دا کاروبار ہے، جنگل نہیں جانے ہیں نا۔ ہاں، ہاں۔ اتھوں لکڑاں چوری کر کے لے آنے۔ نہیں، میرا مطلب ہے کہ پرمٹ نہیں ہے نا۔ چور ہے تو؟ نہیں، نہیں، نہیں۔ غلط سمجھے ہو۔ اے وہ اے جنگل بیابان ہے، اتھوں لکڑاں بندہ لے جاوے تے چوری ہی ہوئی ہے۔ ہاں، ہاں۔ بس ماڑا مطلب ہے کہ کسے دی چیز نہیں ہونی۔ اچھا، اچھا، اچھا۔ گورنمنٹ دا جنگل ہے، اتھوں لکڑاں لے کے تے اسی اگے سپلائی کرنے۔ گورنمنٹ نا کھانا ہے۔ جی، جی، جی۔ نہیں، اپنا کھانے ہیں سر، کی ہو گیا؟ لکڑاں پٹنا کوئی آسان گل ہے؟ او لکڑاں پٹنا گناہ ہونا ہے، اس طرح چوری۔ ہن اے تساں تے بیٹھے ہو نا۔ ہاں، ہاں۔ اے کرسی وی چک کے لے جاؤ، اے چوری ہے۔ ہاں، ہاں۔ جے کرسی جنگل ہی گئی، چک کے لے جاؤ، چوری تے نہیں نا۔ ہاں، اے تے ہے گل صحیح۔ اے تے اے گل صحیح آکھنا میں تمہیں سمجھا رہا، تے اس گل تے توجہ دیو۔ ٹھیک ہے، میں اپنی نکی بہن کو بھیجاں۔ تے تساں پھر ہاں ہی کرے۔ او تے میں دیکھساں نا، گل بات کرساں تاں بہن نال، پھر اس تو بعد پانی شانی پیو نا۔ نہیں، پانی میں پھر گھر ہی پی لیساں، یا پھر میں ادھر ہی پی لیساں۔ چاہ شاہ پلائی آنا۔ جزاک اللہ۔ چلو ٹھیک ہے، بھینوں کی بھیجاں پھر۔ جی ٹھیک ہے جی۔ سوچساں کو تہاڑے بارے۔ جی ٹھیک ہے جی۔ اوکے، اللہ حافظ۔ تے او، بس ٹھیک ہے۔ کیا کرنا یار؟ کدوں ایسی؟ پاپے نال پتہ نہ کیا گل ہوئی ہوسی نے۔ دسو کیا گل ہوئی پاپے نال؟ ہاں ہاں۔ 50% گل ہوئی، 50%۔ ہائے۔ آخنے جی اپنی بہن، میں کہ ماڑی بہن کتھے ہونی؟ تے میری بہن تے اتھے کوئی نہیں۔ تساں تے کوئی بہن ہی نہیں؟ کوئی نہیں، ماڑی بہن، میں آخی ہے تہاڑے بھرا کی، میں آخی جی ماڑی بہن کتھے ہونی ہے، اس کی بھی پیچھے ہن میں کیا کراں؟ ہن اساں بہن کتھوں آنساں؟ کیا پتہ نہیں کہ مشورہ دے رہا، کیا کراں بہن نوں۔ سارا کھودا کھوہ وچ سٹی چھوڑیا نے تے بہن۔ بم رونے دے۔ بم رونے۔ پاپا جی۔ ہن دسو مکی۔ مشورہ، مشورہ۔ مشورہ۔ مشورہ دے، کیا کراں؟ کڑی ہن کتھوں آنساں؟ تساں اس طرح کرو، تساں کڑی بنی اچھو۔ اوئے یار، سوری، بیٹھ جاؤ۔ تساں کڑی بنی۔ ٹھیک ہو گیا۔ ہاں۔ میں کچھ لشر کری گیا سا۔ ہاں، ہاں۔ اپنی ماں کے بلائی سا۔ ٹھیک ہے۔ السلام علیکم پاپا جی۔ ہاں، ہاں، ٹھیک۔ ٹھیک ہے؟ چل سی۔ ہاں۔ بس ٹھیک ہے، اس کو پہلے تو اسے چیک۔ میں چلیا تیاری کری گیا سا نا۔ تو تو جل کور کریں گے، ہاں، ہاں۔ ٹھیک ہے؟ اوکے، اوکے، اللہ حافظ۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ اوکے، اللہ حافظ۔ اللہ والے پاپا جی۔ چھوڑ نا۔ جلو بھی۔ اللہ، اتنا بڑا برانڈ ماشاءاللہ نے بہن بھی تھی۔ پاپا۔ سنا، ادا عدنان ہو؟ ہاں۔ ادا گرائیں نی جیڑا صورت حال ہی نا، کہ دل جا نہیں لگنا۔ دل کرنا چلا گچھاں شہر یرا، کج اپنا مستقبل بنا۔ گراں نے کہ ہر پاسا نے حالات اج کل خراب ہوئے، خالی گرائیں نے نہیں، اج کل ہر بندہ پریشان، ہر بندہ اج کل دکھنا پیا۔ او، کیا حال ہے پاپا؟ سناؤ لوفرو۔ ٹھیک ہو جی، کیا حال ہے؟ کیا ہے، تساں ہر ٹائم بٹیاں پہ بیٹھے رہنے ہو، کوئی کم کاج تساں نا، آئے ہائے، کوئی کم کاج نہیں کرنے ہوئے۔ کیا کرنے اتھے، کیا کوئی پروپیگنڈے کرنے بیٹھے؟ ایویں بیٹھے ہیں بس، گرائیں نے بارے چ گل کرنے تو اور کیا کرنے ہیں؟ گرائیں نے بارے کم کرنے ہیں۔ گرائیں نے گلاں اس طرح کرنے کہ بڑا تساں گرائیں نے کم کیتے۔ چوریاں سے علاوہ تساں کیتا کیا؟ یہ بھی بڑا کم ہونا، چوری کرنا بھی۔ ہاں، کم ہونا بڑا۔ کرنا ہے چوری بھی۔ ہاں، چوری نے کم ہونا۔ ہاں، نا، ایسی بڑی ہمت چاہی نی ہونی۔ یہ کوئی سوکھا کم تھوڑا ہے۔ اللہ، تو بھی اس نال ہے۔ نہیں، کدے کدے گچھنا، ایویں دیہاڑ نا۔ گل تے کہی نہ ہوئے، ایک دفعہ گچھو، 10 دفعہ گچھو، چوری تے چوری ہونی نہ ہے۔ کوئی بڑی چوری اساں کیتی نہیں۔ دیکھو، میں تساں کی کتنی دفعہ دسنا ہے، چوری نہ کرا کرو، یہ بہت بری گل ہے۔ میں بھی اس کی آخنا ہے، چھوٹی موٹی چوری کرنا، چپل چپل چائی کنا، کوئی بڑا کم کر، بڑا ہاتھ مار۔ ہیلو، او اللہ نے بندیا، چوری چوری ہونی، نکی کرو، بڑی کرو، چوری چوری ہونی۔ چوری لعنت ہی نا۔ ہاں۔ تے چھوٹی لعنت کیا کنی، بڑا کنا، بندہ کنا تے بڑی لعنت کنا ہے؟ بڑی تے پہلے تہاڑے منہ پر پئی۔ اور کتنی بڑی کنسے؟ او گل سنو بڑی، جی، جی۔ دیکھی کنو۔ میں یقین کرو تساں نال ملنا جلنا بالکل ختم کرساں۔ سمجھی گئے؟ تساں کی میں کتنی دفعہ سمجھانا کہ چوری بری گل ہی۔ دیکھو یار، تساں کم کرو، کوئی کاج کرو، ماؤ پیو نا ہتھ بٹاؤ، کوئی حق حلال نی کماؤ۔ دیکھو نا، اے جڑی چوری نا، یقین کرو، اے جڑا کوئی چوری کرنا، مرنے تو بعد اس نا بہت برا جڑا نا، اس نا حساب ہوسی نے۔ ہاں، 25% دتا نا، تے اے گل تو بھی نہیں مان لگے ہیں۔ 25۔ چوری نہ کرساں تے کھاساں کدروں پھر اساں؟ کھاساں کا، او جس پیدا کیتا، او دینا ہر روز۔ سمجھ گیا؟ اس او رزق دینا۔ سمجھو، تساں نے ہتھ وچ ہے، تساں اس کی حق حلال نال کمانے ہو، حرام کری کرنے ہو، چوری نال کمانے ہو، اے تساں نے ہتھ وچ آ۔ ہاں، یہ تو گل ٹھیک ہے۔ سمجھ گیا نا؟ ہاں۔ او جس جڑا جا، پہلے انسان نی روزی آئی، بعد وچ انسان پیدا ہویا۔ یہ گل ہے بھائی۔ سمجھی گیا نا؟ یہ گل، ہاں، سیانیاں لی ہے یار۔ تے سیانا تے میں سیانا آیا نا۔ اچھا، اچھا۔ سیانے والی گل ہی۔ دیکھو، میں تساں کی اچھا مشورہ دینا آ، اچھی گل تساں کی دسنا آ، سمجھی گئے نا؟ تے تساں اس واسطے جڑا نا، دیکھو، تساں ایک کرسو نا، تساں نی دنیا بھی صحیح ہوسی، آخرت بھی صحیح ہوسی۔ سمجھی گئے؟ تے توبہ کرو جی کہ چوریاں اج تو بعد نہیں کرنیاں۔ توبہ ہی، بس ایک باری چاچا شیدو نی گاں چائی کھڑا نا۔ پھر نہ کرو۔ نہیں، گائیں کی کیا ہے؟ ارے، اتنی سوہنی گاں گئی یار، تھوڑی اچھی نہیں یار۔ اوئے ہوئے ہوئے۔ میرا سوہنی تساں اپنی چیز ہی نا، اللہ کی دعا کرو کہ اللہ تساں کی بھی دے۔ اج اس نی ہے نا، ہاں۔ کل ساڑی ہوئی گئی سی۔ بس یہ ہے۔ تو اپنی حق حلال نہیں کماؤ، اس نی کیا مطلب ہوئی گئی سی؟ او یارا، دیساں یارا، تو بھی ایک پاوا چاہیے دیساں یارا۔ یہ کم کری کری کے اس نے منہ پر روپ چیک کرو کتنا اوئے ہوئے۔ چڑھیا۔ اٹھی پئی گیا۔ حالا ماڑی گل سنو۔ جی۔ میں جلیا یارا گھر، ٹھیک ہے، تے تساں مارو گپ شپ جیڑی مرضی نا، ٹھیک ہے نا؟ میں جیڑی گل تساں دسنے نا، میں تساں صحیح دسی۔ اگے ہن تساں نی مرضی، تساں عمل کرو نہ کرو، تساں نی مرضی۔ سمجھی گئے ہو نا؟ نہ پاپا، تہاڑیاں ساریاں گلاں نا عمل کرساں۔ ہاں۔ بے فکر ہوئی گیا جی۔ ہاں، تے چوری کرسیں؟ نہ، نہ، تھوڑی نہ کرنا۔ تھوڑی نہ، بالکل نہ کرنا، تھوڑی جی بھی نہ کرنا۔ میں گل نہ، میں اج تو بعد تساں نال بولنا ہے نا، اس کی سمجھایا۔ نہ، میں سمجھاساں۔ جا کے مرضی نہیں کرو، اج تو بعد جڑا تے میکی بلان نہ اچھا کوئی بھی، ایک دم میں دسیا نے۔ ہاں، کوئی بندہ ماڑے کول نہ اچھا۔ لے آؤ سنگیا، بے عزت کری تے گیا ہے۔ گل تے ٹھیک آخنا کہ جس پیدا کیتا او رزق بھی دینا ہے، چوریاں کرن نال کچھ نہیں ہونا۔ کچھ وی نہ بننا انسان نا۔ تے پھر کیاں کرنا چوری؟ چھوڑ، اج تو بعد توبہ کرنی۔ کتنے عرصے تھی کرنے پے آں، کچھ وی ہتھ نہیں آیا۔ اوہی نے لیتھڑ نے لیتھڑ آں۔ اج تک بنایا وی کچھ نہیں، توبہ کرنے آں، اللہ پاک اگے اج تو بعد چوری نہ کرن لگے۔ چل یار، اس تو بعد توبہ ہی۔ ٹھیک ہوئی۔ ٹر۔ ٹر۔ آ ادھر بھی ہے۔ وعلیکم السلام۔ یہ رانی کا گھر یہی ہے جی؟ یہی ہے، یہی ہے۔ اچھا، اچھا، بیو۔ آپ رانی کے کیا لگتے ہیں؟ میں اس کا بھائی ہوں۔ اچھا، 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 اچھا۔ میں نے رانی کے بھائی سے ملنا ہے۔ اچھو نا، بیو نا، بسم اللہ، بسم اللہ۔ بیو، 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 بیو۔ بڑا کرنٹ ہے آپ میں۔ بیٹھ جاؤں؟ بیٹھو نا جی، بیٹھو۔ بیو، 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 بیو۔ بیٹھ جاؤ نا۔ بیو نا جی، بیو، تساں نا اپنا ہی گھر سمجھ۔ کیا ہے یہ نے؟ اصل میں میرا جسم بڑا پلپلا ہے نا۔ میں آپ کو تساں اٹھا رہا ہے۔ Don't touch me, don't touch me, please. اپنے گھر سمجھو، اپنے گھر سمجھو۔ اور ٹھیک ہے آپ؟ اللہ نا بہت شکر ہے۔ تساں سناؤ، کوئی رستے چ اچھنیاں کوئی تکلیف شکلیف تے نہیں ہوئی؟ رستے میں تھوڑی بہت تکلیف ہوئی ہے، کتے وغیرہ پڑے مجھے۔ نہ جی۔ جی، بس میں نے ان کو ایسے لت ماری ہے، وہ بھاگ گئے پھر۔ مکی تے نہ مارو نا۔ اب میرا تعارف نہیں پوچھیں گی آپ؟ تساں کون ہو؟ میں ابھی کنواری ہوں۔ کنواری ہو؟ جی، جی۔ ایکچولی میں بھی کنوارا ہی ہوں۔ میں نے پوچھا ہے؟ تساں کی دسیا نا ویسے۔ اچھا، میں اپنا تعارف تو پہلے کروا رہا ہوں نا، بھائی جان۔ ہاں۔ تو پھر بھائی جان کس کو کہا؟ اچھا، نہیں، نہیں، بھائی صاحب، بھائی صاحب۔ اچھا، جان صاحب، جان صاحب۔ ہاں، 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 ٹھیک ہے، ٹھیک ہے۔ کدھر تے پھنسی نا۔ ہاں، تو کیا کہہ رہے؟ کچھ نہیں، کچھ نہیں۔ اچھا، اچھا۔ میں نا، وہ نہیں، وہ مٹھو۔ ہاں، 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 مٹھو ہو۔ جو آپ کے گھر آیا تھا، ہاں، ہاں، ہاں۔ رشتے کے سلسلے میں۔ ہاں، ہاں، ہاں۔ میں اس کی اکلوتی بہن ہوں۔ اچھا۔ تو وہ کہہ رہا تھا، "باجی، آپ جاؤ اور میرے رشتے کی بات ٹورو۔" ہاں، ہاں۔ تو میں نے کہا، "اگر رشتے کی بات نہ ٹری تو پھر،" کہتا ہے، "آپ خود ٹر کے آ جانا۔" کیاں نہیں جی؟ تو اب اس کے ٹوریں پھر۔ ہاں، گل بات کرو۔ اچھا، میں نا وہ اچھا، اچھا، اچھا۔ آپ بھی کنوارے ہیں؟ آہا، ان ٹچ۔ اچھا، ان ٹچ کیا مطلب؟ ارے ماڑا بیاہ نہیں ہویا نا۔ اچھا، اچھا، مجھے تو لگتے ہیں آپ 11 بچوں کے باپ ہیں۔ او نہیں جی۔ ایسے بوڑھے بوڑھے لگ رہے ہیں۔ تساں نا بیاہ ہویا؟ میں نے آپ کو بتایا نا پہلے، میں ابھی شادی شدہ نہیں ہوں۔ اچھا، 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 ہاں، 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 پہلے دسیا سا۔ جی، اصل جی۔ سمجھ نہیں رلنی نا۔ تو آپ، میرا بھائی اکیلا ہے، اس کے پاس بزنس ہے، کاروبار ہے۔ ہاں۔ اگر آپ اپنی بہن کی شادی میرے بھائی کے ساتھ نتھی کر دیں تو ہم اپنی لائف کے بارے میں کچھ سوچ سکتے ہیں۔ اس نی تو ہوئی جاسی نا، پہلے میں بھی اپنی شادی کرساں نا۔ نہیں، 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 آپ جناب، آپ سمجھ نہیں رہے بات کو نا۔ آپ پہلے اپنی بہن کو ٹوریں، ہاں۔ تو پھر ہم اپنے آپ کو آپ کے حوالے کر دیں گے، آپ کی زندگی میں بندھ جائیں گے ہم۔ پکی گل ای؟ جی، اس سے بھی زیادہ پکی۔ تے دوئے رل کے کری گھنساں نا اس دا بیاہ۔ ایسا بھی نہیں ہو سکتا۔ پہلے میں اپنی کرساں نا۔ نہیں، آپ سمجھ نہیں رہے بات کو۔ لوگ تساں سمجھو نا۔ لوگ آپ کو دو ناند کریں گے کہ اس کی بہن کنواری گھر بیٹھی ہوئی ہے اور مسٹنڈے نے اپنی شادی کر لی ہے۔ اس لیے لہٰذا میرا مشورہ آپ کو یہی ہے کہ آپ اپنی بہن کے ہاتھ کالے پیلے کریں اور اس کو میرے بھائی کے ساتھ ٹوریں۔ تساں آخنے ہو تو میں منی جاساں، پر تساں بھی اس گلا پر پکے رہیا۔ میں پکا کیا رہوں؟ ماڑے نال شادی کرسو نا تساں؟ میں نے اپنے آپ کو آپ کے حوالے کر دیا ہے۔ پکی گل ای؟ میں آپ کی منگیتر ہوں آج کے بعد۔ ٹھیک ہے۔ تو ٹھیک ہے، میں ماڑے طرفوں صبح ہی برات کنی اچھو بھراؤ۔ اپنے بھائی کو خوشخبری سناؤں جا کے۔ ہاں، ہاں۔ اچھا۔ ماڑی طرفوں صبح برات کنی اچھو۔ رانی کدھر ہے؟ میں اس کے سر پہ ہاتھ پھیر لوں۔ رانی اتھا ہی کرے ہوسی باہر بھی۔ چلے چھوڑے، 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 کام کر رہی ہوگی۔ چھوڑے ایزی۔ تو ٹھیک ہے۔ تے تساں واسطے کچھ منگاواں آرنا؟ کیا منگاؤ گے؟ کوئی ککڑ شکڑ منگاواں، کوئی تساں نی خدمت کراں؟ ہدوانا منگا لو۔ ہدوانا؟ میں بڑے شوق سے کھاتی ہوں۔ ہدوانا آئی جاسی تے۔ رانی کو بلا، نہیں، اب تکلف نہ کرے۔ رانی کو بلا۔ رانی؟ بالکل۔ جی پاپا۔ کتھے گئی آ؟ اے دیکھ کون آیا؟ ارے، ارے، ارے۔ رانی، کیسی ہو؟ ٹھیک ہی ہاں۔ میری بہن ٹھیک ہو؟ ہاں، ٹھیک ہے۔ کیا حال ہے؟ میں مٹھو کی بہن۔ آہا۔ بہن۔ تو کی دسیا سا؟ تو ہاں، ہاں۔ مبارک ہو تمہیں۔ مبارک ہوئے۔ تمہارا رشتہ مٹھو کے ساتھ ہو گیا ہے۔ ہو گیا ہے۔ ایک تو آواز آئی ہے۔ ایک تو آواز آئی ہے۔ وہ اصل میں آواز نکلتی رہتی ہے۔ او باجی نے دلے وچ آواز آئی تھی۔ اچھا، اچھا، دلے وچ۔ کتنی کلیور ہے، کتنی کلیور ہے، کتنی مٹھو کی طرح یہ بھی چلاک ہے۔ تو ٹھیک ہے بھائی جان۔ ہاں، ہاں، ٹھیک ہے۔ سوری، سوری۔ ہاں، چھوڑ، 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 چھوڑ۔ تمہارا جو رشتہ ہے نا، میرے بھائی مٹھو کے ساتھ ہو گیا۔ ہاں، ہاں۔ اور میں تمہارے بھائی کی منگیتر بن گئی۔ ہاں، ہاں۔ اے کیا کیتا نے پاپا؟ او تساں نی شادی ہوسی، میں وی پچھے کلا رہی گیا سا نا گھرا چ۔ ہاں بابا، تساں کلے رہی گئے۔ کیا آکھی؟ کچھ نہیں، کچھ نہیں، میں بڑی خوشی نی گل۔ تے کوئی مگا انہاں کی خدمت شدمت کرو۔ نہ، نہ پاپا، بہت دیر ہوئی گئی، بہت دیر ہوئی گئی۔ جلن دینے نا، گھر کم شم ہوسی۔ ٹھیک ہے جی۔ ٹھیک ہے۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔ اف اللہ۔ دے بھین بھرا ہے جی۔ تو ادھر گیا سے، ادھر اے ماڑے گھر آ رہا سی۔ پاپا، میں تے پریشانی لگی گئی۔ کیا پریشانی لگی گئی آ؟ تساں کیا دساں میں؟ پسینہ آ گیا میں۔ شادی نا سن کے پریشان ہوئی گئی سے نا۔ نہ، نہ، تساں نی شادی نا وی سنی پریشان ہوئی گئی ہاں۔ کیاں؟ بس اے تساں کی بعد ہی پتہ چلسی۔ تہاڑا گھر بسی تے میں وی تے اپنا گھر بسانا ہے نا۔ ہاں، ہاں، بہت خوشی نی گل۔ چل، جلنے آں، شادی نی تیاریاں کرنے آں۔ ہلا، تساں چلو، میں اتھے ہی بیٹھی ہاں۔ اتھے ہی بیٹھی ہاں؟ ہاں۔ چل ٹھیک ہے، میں جلنا واں۔ آئیو مٹھو، کیا کری چھوڑے؟ تے پاپے کی نواں لارا دئی تے گیا۔ ہائے، شکر ہے اوئے، شکر ہے رانی ماڑے کول آ گئی سی، اس کور کری سٹیا۔ ہن اے آسی ماڑے پچھے، کیونکہ ماڑے لو بہت زیادہ کرنی، ماڑے پچھے پچھے آسی آ۔ اف، توبہ، کڑی بننا وی عذاب ہے اوئے، کڑیاں نی ہمت قسمے آ۔ میں کدھر ماڑے پچھے آئی، آئی، آئی۔ چپ، چپ، چپ۔ مکی اے دسو۔ تساں سننے نہیں سی، جذباتی ہوئی گئے سی۔ کیا ہوا؟ ماڑی گل سنو، زیادہ جذباتی نہ ہویا کرو۔ ہاں۔ کہڑے ویلے نی فوناں کرنی سی، پاپا ہوری گئے فٹافٹ نسی جانے۔ ہاں، پاپا کدھر گئے؟ پاپا بازار شاپنگ کرن گئے۔ شاپنگ کرن؟ اپنی شادی نہیں کیتی، تہاڈی نہیں؟ ہائے اللہ، اے تساں کیا نویں فٹیک پائی چھوڑی پاپے ہوراں کی؟ تساں نی شادی نال ہوسی۔ ہاں، نہیں، ماڑی تے ہوسی، ہوسی نا تہاڈی۔ لیکن تو اگے بھی کور تو ہی کرنا ہے۔ او محل پکا ٹھلیا ہے نا۔ ہاں۔ اف، رانی تہاڈی ہمت ہے، قسمے کڑیاں نی۔ اے کھولے نا سوچ ہے۔ اے شاباش۔ لال چیلا کری تے بڑے مزے نال بیٹھے۔ تہاڑا بھرا ماڑے کول ٹری گیا ہے۔ بس ہن میں کیا آکھاں ہن؟ گیا کدھر ہے وہ؟ نہیں کیا پتا، آنے سے شاپنگ کرن گئے۔ تہاڈی شاپنگ کرن گیا یا اپنی شاپنگ کرن گیا؟ اپنی شاپنگ کرن گئے۔ اوئے مرواسے جو قسمے، او تے ماڑے پر پورا پورا ڈٹی ہو جائی گیا۔ آخر میں تہاڈے نال بیاہ کرساں، میں وی کنوارا ہاں۔ تساں کی وی آرام ہوسی، صبر کرو۔ نہیں کیا؟ اچھا، تے ماڑے نال دھوکا۔